السلام عليكم ورحمة الله تعالى وبركاته متابعينا الأعزاء، مرحبا بكم مرة أخرى على قناتكم قناة الدعم المدرسي في إطار استعداد لفروض المرحلة الثالثة من الدورة الثانية. اليوم غادي نشوفوا الفرد الأول الدورة الثانية المستوى الرابع ابتدائي. غادي نشوفوا مادة اللغة الفرنسية. خلال هذا الفرد إن شاء الله غادي نشوفوا لا كومبريونسيون، غادي نشوفوا غرامير، غنشوفوا كونجيكيزون، غنشوفوا لورتوغراف وغنشوفوا البرودكسيون دو ليكري. كما عودناكم دائما غتلقاو هذا الفرد هذا ان شاء الله على شكل صور على صفحتنا على الفيسبوك اللي غتلقاو الرابط ديالها اسفل الفيديو في صندوق الوصف. كما غتلقاو الرابط ديال البي دي اف باش تحملوا هذا الفرد هذا وتطبعوه باش تخدموا مع وليداتكم مع التلاميذ ديالكم. وغادي تلقاو الرابط ديال باقي الفروض ديال المستوى الرابع ابتدائي. نبداو على بركة الله انجاز هذا الفرد. نبداو اولا ضروري خصنا نقراو لو تيكست على الاقل نقراو 3 المرات. انا غنقرا غير مره واحده باش الفيديو ما يكونش طويل. La forêt fabrique le bois, nous donne des fleurs, des fruits, des plantes, de l'ombre et de l'air pur. Elle est la maison des animaux sauvages, des insectes, des reptiles et des plantes rares. Et des plantes, et des plantes rares. Pour l'homme, c'est un espace de silence, de pique-nique, de repos et d'activités sportives diversifiées. Alors protégeons-la. هذا النص هذا كيتكلم على لافوري اللي كتعطينا الازهار، كتعطينا الفواكه، كتعطينا النباتات، كتعطينا الظل وكتعطينا الهواء النقي. هي المنزل ديال الحيوانات، يعني الحيوانات البريه او الحيوانات الوحشيه التي تعيش في الغابة، وديال الحشرات وديال الزواحف دي غيبتيل اي دي بلونت غار. لي بلونت غار يعني هما النباتات النادرة او القليلة اللي ما كايناش النادرة. بوغ بالنسبة للإنسان هي واحد الفضاء ديال الهدوء وديال يعني كيلقى فيها الهدوء دو بيكنيك باش كيدير النزهة ديالو وديال الراحة وديال الأنشطة الرياضية المتعددة ديفيرسيفيي. Alors protégeons-la، يعني إذن يجب أن نحميها. نبداو بالسؤال رقم 1. La première question. Donne un titre à ce texte، يعني un titre à ce texte يعطي واحد العنوان لهذا النص هذا. أسهل عنوان هو دير لا فوري، لا فوري، وهذا العنوان مزيان. مثلا نديرو بروتيجون لا فوري، بروتيجي لا فوري. نقدروا نقولوا لي زافونتاج دو لا فوري، يعني الايجابيات ديال لا فوري. المهم اسهل عنوان هو كتب لا فوري، هذا هو العنوان المقبول. كو دون لا فوري ا لوم، يعني اش كتعطي لا فوري ا لوم. غنجي نشوف عندي دون، غنجي لدون. نو دون يعني كتعطينا حنا لا فوري. La forêt nous donne، نكتبوها بحال هكا، la forêt nous donne des fleurs، يعني كتعطينا أزهار، des fruits فواكه، des plantes. نكمل حتى من هنا حتى البيور، حتى كتعطينا et de l'air pur. ما بقاش عندي فين نكتبها هنا. et de l'air pur، et de l'air pur. ها هي des plantes et de l'air، نكتبو هنا et de l'air pur، et de l'air pur، يعني الجملة من هنا من دون حتى de l'air pur. نشوفو la troisième question. Ce texte parle de، ce texte يعني هذا le texte parle de la forêt، la guerre يعني la forêt الغابة، la guerre الحرب، la pollution التلوث. Ce texte parle de la forêt، يعني علاش هادشي قلت لكم بأن العنوان الجيد هو la forêt، هذا هو العنوان المقبول الجيد زعما. La forêt nous offre، يعني la forêt nous donne كتعطينا de bruit، يعني كتعطينا ضجيج، de l'air pur يعني الهواء النقي، de l'air pollué يعني الهواء الملوث. La forêt nous donne de l'air
pur يعني الهواء النقي. La forêt nous offre de l'air pur. عندي la cinquième question. Combien y a-t-il de paragraphes dans ce texte? هاي عندنا paragraphe كتبدا من هنا وكتسالي هنا، هذه كتسمى لا لينيا. إذا عندي باراغراف وحدة غنكتب ان ولا نكتب ان باراغراف صافي. ندوزو للسؤال رقم 6. نكتبو بلا ان باراغراف، ان سول باراغراف، نكتب ان سول باراغراف ولا ان باراغراف. سؤال ça, la sixième question. Que doit faire l'homme? Que doit faire l'homme؟ ماذا يجب على الإنسان أن يفعل؟ l'homme الجواب، المهم طريقة الجواب خص تكون بحال هكا l'homme، ولكن في المستوى الرابع ما نتوقعوش من التلاميذ ديالنا ولا الأبناء ديالنا غادي يجاوبوا بحال هكا، يعني كاين واحد شوية الصعوبة. l'homme doit حيت خصو يصرف لي فيرب، كاين واحد الخدمة. l'homme doit protéger، يعني كاينه واحد الصعوبة ماشي منكذبوش. protéger la forêt، doit protéger يعني خصو يحمي la forêt، doit protéger la forêt. وهو لا كومبريونسيون بالنسبه للمستوى الرابع راه كاينه واحد الصعوبه، يعني صعيب شويه، يعني بالخصوص بان التلاميذ ما كيقراوش خارج القسم، يعني كيقراو قصص ولا كيتصنتوا الرسوم متحركه بالفرنسيه ولا كيشوفوا يعني سلسلات بالفرنسيه، يعني كاين واحد شويه الصعوبه. que remplace le pronom elle dans ce texte؟ يعني هاد elle اللي عندي هنا اشنو كتعوض؟ هذا pronom personnel sujet، هذا sujet كيعوض لينا واحد الفاعل. شنو هو الفاعل اللي كيعوض لينا؟ كيعوض لينا la forêt، la forêt يعني la forêt est la maison des animaux، la forêt est la maison des animaux. ندوزو المكون غرامير على العموم، يعني في المتناول. هاد الغرامير يعني ممكن التلاميذ يجيبوا فيها النقطة لا كانوا كيفهموا الدروس ديالهم وتدربوا داروا تمارين بزاف. اما بالنسبة للكومبريونسيون كاين واحد الصعوبة، والكومبريونسيون ضروري الواحد خصو يقرا خارج القسم، يعني خصو القصص، خصو يتابع سلاسل بالفرنسية. غرامير. سولين لي فراز اكسكلاماتيف. سولين هي سطر لي فراز اكسكلاماتيف، يعني لي فراز اللي فيهم التعجب. عندي هادي كيلاج هاتو، هادي اون فراز انتروغاتيف، حيت عندي بوان دانتروغاسيون. كال بيل ناتور، هنا عندي كال وعندي باش نعرفها انا غير بالبوان ديكسكلاماسيون. اذا هادي انا هاد الدوره غير باش كنشرح لكم، غير باش ماشي مشيت في الفرد تنتبه الدور على بحال هكا. Quelle belle nature. Comme ce petit chat est mignon. هذه هي une phrase exclamative. هنا درت l'exclamation بكال، يعني غير باش نشرح لكم بكال، وهنا درت l'exclamation يعني درت هاد الفراز comme ce petit chat est mignon. Transforme les phrases ci-dessous en phrases exclamatives en commençant avec les mots donnés. يعني transforme حول هاد les phrases en phrases exclamatives en commençant avec les mots donnés. عطاوك تبدا بكال وتبدا بكال. عندنا indicieux tagine au prénom. كال باش غندير كال كما قلت لكم في الفيديو السابق. كال غنجيب l'adjectif كال délicieux طاجين سهلة، هي غير التقنية شوية. طاجين او راه مشكل ديال الفرنسي بالنسبة للأبناء ديالنا والبنات ديالنا في المدرسة صراحة. وما ننساش البوان ديكسكلاماسيون، ما ننساهاش، حيت لا نسيتها راه عندي خطأ، انا نصح لك نحسب لك خطأ لانك ما فاهمش
اشنا هي une phrase exclamative. Une phrase exclamative يعني se termine par un point d'exclamation. Une belle fleur. Quelle belle. قلنا l'adjectif من بعد. Quelle كاين l'adjectif. Quelle belle. ماشي غندير quelle belle une fleur. لا. Quelle belle fleur. يا لها من زهرة جميلة. Quelle belle fleur. نمر إلى السؤال رقم 3. سولين لي زادجيكتيف كاليفيكاتيف. يعني غنسطر على الناس. غير بالنسبة لواحد المراجعة خفيفة. بالنسبة لادجيكتيف بحال هكا كاليفيكاتيف إما كتكون قبل لو نون افون لو نون يعني قبل داك الاسم اللي غتكاليفي هذه نون ولا ابري ولا كاينه واحد الحالة أخرى اللي هي كتكون après un verbe d'état. Après un verbe d'état بحال être سميتو. هذه اللي كتكون après un verbe d'état كتسمى adjectif attribut. هذه كتسمى adjectif épithète. المهم عندنا هذا غير باش تزيدو في المعلومات. إذا عندي c'est une belle voiture. الاسم عندي هو voiture وهنا l'adjectif هي belle. Je souligne l'adjectif. La jeune fille marche doucement. رد البال هذا راه adverbe راه ماشي adjectif. Comment حيت كنسول comment la jeune fille marche doucement. إذن la jeune هي l'adjectif jeune ou belle. ندوزو السؤال رقم 4 وعندي entoure le complément d'objet direct et encadre le complément d'objet indirect. يقدروا يكونوا التلاميذ ما وصلوش لهذا الدرس هذا ولكن المهم حنا ما خاسرين والو. عنده واحد الفرض نخدموه نستافدوه. هاد الدروس راهم تابعينا لا ما تبعوناش في هذا الفرض غيتمونا في الفرض القادم. entoure le complément d'objet direct يعني كنقصدو هنا المفعول به. هنا غير هنا المفعول به المباشر وهنا المفعول به الغير مباشر اللي كيكون غنشرح لكم دابا. Je pense toujours à mon père. Je pense toujours à qui. عندي à qui à mon père هنا et encadre عندي هنا entoure دور على complément d'objet indirect direct هي ندور لي بحال هكا و encadre le complément d'objet indirect هي ندير لي كادر. هنا عندي mon père à mon père. إذن هذا هو le complément d'objet indirect. نقدر ندخل معاه حتى حيت هنا مفصول عندي بأ. عندي هذا complément d'objet indirect. نلقى قبل منه complément d'objet indirect. L'alpiniste parle de ses aventures. L'alpiniste parle de quoi. يعني غير سمع de quoi نعرفو complément d'objet indirect يعني مفصولة بدو. هاو لو فيرب مفصول بدو. عندي parle هو لو فيرب وهنا دو فاصلة le complément d'objet indirect. Les enfants respectent la forêt. Les enfants respectent quoi. Les enfants respectent la forêt. هنا ما كاينه لا دو إذن هذا complément d'objet direct. Le garde forcier conseille les pique-niqueurs. Le garde forcier conseille les pique-niqueurs. Le garde forcier conseille qui. Les pique-niqueurs. Il a complément d'objet direct. Complément d'objet direct. يعني direct يعني جاء مباشرة من بعد le verbe. ندوزو الconjugaison. ولا conjugaison عندنا هنا تبان لكم مزيان. عندنا كلاس لي فيرب كونجوغي يعني رتب الافعال اللي مصرفه سولون لو طابلو سي دوسو. يعني عندنا واحد لو طابلو سي دوسو وانا رتب هاد لي فيرب كونجوغي. عندنا nous l'avons vous dites ils finiront je me brosse nous faisons هادي ما كتبقاش nous faisons nous faisons tu joueras. عندي لي فيرب pronominaux au présent. لي فيرب pronominaux au présent هي لي فيرب اللي كتعاود فيها. شوف نونو هذا فيرب برونومينال. جو مو هذا فيرب برونومينال. إذا غنبداو نونو لافون
l'avant باش عرفتو في لو بريزون حيت في لي تيرمينيزون عنده او ان اس. هنا je me brosse je me brosse باش عرفتو حتى هو في البريزون حيت عندي E à la fin. Les verbes du troisième groupe au présent. يعني خصني les verbes du troisième groupe au présent. ساهلة باش نعرفهم. Vous dites حيت كون كان هذا ديال premier groupe غتلقى vous عندها EZ à la fin. هنا عندي vous dites يعني le verbe dire. وهذا من الأفعال اللي خصكم تحفظوا. Le verbe dire. كتبوا لكم هنا dire خصك تحفظوا. هذا خصو يتحفظ. Vous dites. Ils finiront nous faisons. Nous faisons. هذا le verbe faire تا خصو يتحفظ. هذا خصو يتحفظ. عندنا les verbes conjugués au futur simple. حنا كنشوفوا les terminaisons. عندنا ONT. إذن هذا c'est le futur. Il y a le verbe finir. Ils finiront. Tu joueras. AS. هذه الترميزات sont يتحفظوا. ندوزو السؤال رقم 2. Complète avec le pronom personnel convenable. ملي كنقصدو هنا le pronom personnel convenable اش كنقصدو je, tu, il ou elle. كنقصدو nous, كنقصدو vous, كنقصدو il ou elle. قلنا بأن هادو كيمشيو على حساب لي تيرمينيزون. كيفاش لي تيرمينيزون؟ تبع معايا. se cache هذا أصلا الفيرب برونومينال. هنا عندي E à la fin. إذن le verbe cacher مصرف لو بريزون. إذن هاد لي تيرمينيزون ديال E كيجيو مع il و elle. عندك الاختيار إما تكتب il وهي صحيحة كتبها ماجيسكول. أنا تكتبها ليا تكتب I مينيسكول خطأ. il se cache. خاصنا نتعلمو هاد القواعد. أو elle تا elle صحيحة. elle صحيحة يعني غتختار وحدة منهم. faites des efforts. هذا le verbe faire. le verbe faire إلا كنتي حافظو غتلقى بأن هنا vous faites des efforts énormes. هنا iront ONS. إذن nous irons. هنا عندي le verbe aller في الفيتور. هذا iront c'est le verbe aller au futur. Après chaque repas, je me, هذا verbe pronominal se brosser. Parce que je me brosse, tu te brosses, il se brosse. Je me brosse. هاد me هي اللي خلتني نعرف حيت انا عندي واخا او تقدر تكون مع il تقدر تكون مع je في لي تيرمينيزون. ندوزو السؤال رقم 3. Mets les verbes entre parenthèses au temps demandé. عندي les verbes entre parenthèses se dépêcher au présent. les ouvriers بحال هي نقدر نعوضها هادشي غير الشرح هذا باش نقدر نعوضها ب il avec s. هنا il se غادي في البريزون. هذا بندير اول حاجه il se dépêche ENT. Pêche. Il se dépêche. ENT. Faire au présent. Ils font leur devoir. La semaine prochaine, nous, nous, في الفيتور, nous voyagerons. ENS. Nous voyagerons ENS. C'est غير voyager غتجي لها ONS. Nous voyagerons. ندوزو للأورثوغراف. عندنا
souligne les mots quand la lettre S se prononce Z. La lettre S souligne يعني سطر على الكلمات ملي غادي ننطق هاد S تنطق Z. Présenter. علاش غتنطق Z؟ حيت عندي S entre deux voyelles. شوف E. طابي ما غتنطقش. ماغازان عندي A وعندي ان إذا غتنطق Z. Aussi ما غتنطقش واخا عندي دو فويال U و I ولكن عندي دو S. Arti ها هي فويال و A. زانال إذا غتنطق Z. بليزير I. بليزير. فلوريست علاش ما تنطقش Z؟ حيت عندي فويال وعندي كونسون إذا ما غتنطقش Z. سول هادي في الديبي ديال لو مو ديما كتنطق س. سالاد في الديبي ديال لو مو. سوتيان في الديبي ديال لو مو في البداية ديال الكلمة ديما كتنطق س غير باش تكون قاعدة. كتنطق Z كتنطق S كتولي Z. علاش؟ ملي كيكون عندها هنا دو فويال فويال هنا وفويال هنا. شنو هما لي فويال اللي كنعرفو؟ A O I E U. Complète le tableau suivant. Attention aux accords. يعني كمل هاد الجدول ورد البال التصرف بحال يقولوا كتصرف يعني هنا بحال الصرف والتحويل. Ce beau tableau est merveilleux. عندنا غنبداو بسي سي يعني دابا غنبداو نصرفو. دابا مشينا للجمع. سي بو اول حاجه لادجيكتيف غتصرف. سي بو غتولي عندها اكس. سي بو طابلو اكس. سون اي كتولي سون رد البال. سون ميرفيو كتبقى هي واخا هي ولات في البلوريال ولكن ما عندنيش كيفاش نزيد ليها سين ديال البلوريال. ميرفيو نشوف تبع لكم قرب بحال هكا. ميرفيو يعني ميرفيو غتبقى هي. عندنا لا بوتيت بول روس بيكوت لي غران دو بلي. هنا ندير لي بوتيت يعني غتولي عندي في البلوريال هاد لادجيكتيف حيت لي زادجيكتيف ساكورد افيك لو جونغ اي لو نون. بوتيت يعني زدت اس. بول عندي دابا لي بول يعني او اس. روس غندير او اس. بيكوت هنا بيكوت يعني تنقر. بيكوت اذا غنصرف لو فيرب او ان تي يعني صراحه هذا الفرد في المستوى. لي غران دو بلي نكملو هنا ما بقاش عندي فين نكملها. دو بلي صافي. هنا سي سوليي نيف مو فون مال او بي يعني هاد الصباط هاد الحذاء جديد حذاء جديده كدير لي كتألمني في رجلي. عندي هنا سو سوليي نف يعني جديد ماشي تسعود نف. نحيد اس نمشي نحيد اس. ما غاديش مو فون me fait mal au pied غتبقى هي au pied صافي. نمروا إلى السؤال رقم 3. complète le tableau ci-dessous. عندي هادو الطابلو ci-dessous عندي لي نون ماسكولين لي نون فيمينا. عندي ان شونتور صراحه فرد مزيان هذا كان ممكن تراجع فيه كل شيء واخا ما يجيكش هو في الامتحان يعني هذا غتراجع فيه يعني تراجع به ديك الدروس اللي غيكون داخل عندك في المرحله الثالثه. عندنا ان شونتور باش يولي فيمينا خصنا نديرو اون شونتوز. اون تور تحولت اون شونتوز. لا فاكتريس إذن غتولي لو فاكتور. أنا خصهم يتحفظوا هاد الأسماء مثلا
un acteur, une actrice, une actrice, une coiffeuse, un coiffeur, le directeur, la directrice, la directrice, un chanteur, une chanteuse, le facteur, la factrice, un acteur, une actrice, un coiffeur, une coiffeuse, le directeur, la directrice. نمر الآن إلى production de l'écrit. La production de l'écrit. La production de l'écrit غادي تعطاكم واحد الجمل وانتم خصكم ترتبوهم. الطريقة باش كترتبوهم خصكم تقراو كل جملة وخصكم تردوا البال لواحد القضية هاد لي كونيكتور لوجيك. d'abord, après, enfin, ensuite. d'abord كتكون هي الأولى كتبعها ابري كتبعها اونسويت كتبعها اونفان. دابا الجمله الاولى اللي غتكون هي comment tu vas planter un arbre dans le jardin de ton grand-père à la campagne. يعني كيفاش تزرع واحد الشجره في لو جاردان ديال الجد ديالك في الباديه. انا ما غنكتب لكمش هنا، فقط غادي ندير لكم الارقام وديك الساعه نتوما كتبوا. يعني الارقام عندك الجمله الاولى هي هاد الجمله، نكتبها لكم هنا احسن. هنا تكون باينه احسن. واحد من بعد غتبعها دابور جوج. واخا ما تقراش دابور tu fais un trou dans le sol 2 semaines avant la plantation. يعني دابا خصك تحفر واحد الحفره اسبوعين قبل الزراعه. après من بعد après tu places l'arbre en étalant bien les racines. ensuite tu mets de l'engrais. يعني هذه هي الثالثه. من بعد كدير السماد au fond de trou le jour de la plantation. كتزيد هنا 4. عندك enfin tu rebouches le trou en tassant fortement la terre. هنا 5. إذن عندنا هي comment tu vas planter un arbre dans le jardin de ton grand-père à la campagne. D'abord tu fais un trou dans le sol 2 semaines avant la plantation. Après tu places l'arbre en étalant bien les racines. Ensuite tu mets de l'engrais au fond du trou le jour de la plantation. نقدروا على حسب المعنى نديرو هنا 4 وهنا نديرو 3. نقدروا نخليو بهذا الترتيب اللي قلت لكم حتى هو مقبول. نشوفوا دابا 2. relie chaque image aux expressions données. عندنا des expressions données، عندنا des images. عندنا semer les grains de blé، يعني نزرعوا les grains de blé، يعني نزرعوا حبات القمح. هو هذا الصورة. moissonner le blé، يعني نحصدوا le blé. هي هذه moissonneuse batteuse. faire du pain، صايبوا الخبز. هي هذه. aller au moulin pour brouiller le blé، يعني نمشيو للمطحنة باش نطحنوا لو بلي. هنا ما عندناش هاد المطحنة هذه ولكن ماشي مشكل. اذا كنوصلوا لاخر الفرض. كنتمنى لكم التوفيق والنجاح، وباش تساعدوا مزيان الفروض حاولوا ديروا اكبر عدد ممكن من نماذج الفروض. نتمنى لكم التوفيق والنجاح واللقاء مع فرض واحد اخر.